Donc, nous avons aujourd'hui des exercices concernant l'orthographe de l'unité didactique numéro 1 et l'unité didactique numéro 2. Pour la 5e année d'enseignement primaire, nous avons des exercices concernant A et A, C et C et C que nous allons faire aujourd'hui dans cette séance. Donc, première des choses, on va parler les trois A. Donc, quand est-ce qu'on utilise A avec accent et A sans accent et AS? Pour AS, lorsque nous avons tu, lorsque la phrase commence par tu. Donc, tu plus AS. plus AS. Vous savez? بالنسبة A avec accent, nous avons trois cas. Il y a d'autres cas, ولكن les cas les plus utilisés, les plus fréquents هما هادو. فاش كيكون عندنا Le verbe à l'infinitif. donc un verbe à l'infinitif. Donc verbe à l'infinitif. Plus un verbe à l'infinitif. Donc هنايا كتكون عندنا A plus le verbe à l'infinitif. وقتاش ما كان عندنا le verbe à l'infinitif كنعرفوا بأن قبل منه غتجي A accent. Plus les articles. Un mot, c'est un mot qui a un article, donc article défini, ou bien un article, on va dire article. إذا هنا في هذه الحالة غالبا Plus. la plupart des cas كتكون عندنا A accent plus un article. Les articles عندنا la, le, etc. Ça va? La troisième cas, lorsqu'il s'agit d'un temps, مثلا à 7 heures, à 8 heures, à midi, donc etc. Donc في هذه الحالات غالبا on utilise A accent. Ça va? إذن pour A, هذه c'est une préposition. Oui. هذو بجوج ce sont des C'est à avoir. au présent. هنايا avec la première personne du singulier, هنايا avec la deuxième personne du singulier. Ah pardon, la troisième personne du singulier. Donc هنايا وقتاش كنستعملوا A؟ عندما كنا إلى. فاش كتكون الجملة مسبوقة بإيل ou bien elle ou bien on. إذن في هذه الحالات هادو غالبا كتكون عندنا A من بعد A avoir غالبا ou bien un mot اللي كيرومبلاسيهم. دونك هنايا في هذه الحالة كنستعملوا إذن هنايا un sujet اللي كيرومبلاسي groupe nominal sujet كيرومبلاسي il ou bien elle ou bien. الحالة اللي الثانية شنو هي؟ le participe passé. فوالا كتكون A ومن بعد منها غالبا كيجي participe passé. participe passé. ولكن كاين شي مرات البارتيسيب باسي ما كيكونش مباشرة، كتكون مثلا كيقول لك دير ولكن من بعد منه كتكون مثلا نو با كتغطي داك لو بارتيسيب باسي كتخبيه بيان ولا بشي حاجه كتخبيه. دونك خصك تقرا الجمله كلها وتشوف بان راه البارتيسيب باسي جاي. داكور. دونك هادو هما لا بلوبار دي كا حنا حاولنا نديرو هاد الشيء باش التمارين يجيونا ساهلين. دونك هنا غادي نبداو بالتمرين الاول. L'exercice 1, je complète avec A ou A. Donc, qu'est-ce que nous avons ici? Il a. Donc, nous avons ici le participe passé. Et c'est un participe. Donc, qu'est-ce qu'on va écrire ici? A sans accent. Il a pris son fusil pour aller à la chasse. C'est un article défini, donc c'est un nom. Qu'est-ce qu'on va écrire? A accent. Préposition. ديرها مزيان باش تبان. فوالا. هنايا عندنا il. دونك البارتيسيب باسي جوج ديال الشروط تحققوا هنا. عندنا il comme يعني un pronom personnel وعندنا لو بارتيسيب باسي. إذا فورسيمون غتكون A sans accent. Son permis de chasse à la. Ici à la maison, donc c'est un nom. Donc on va écrire à accent. Arriver à la forêt. إذا la forêt كتفرض علينا أننا نديرو A accent. Voilà, c'est la fin de
cet exercice. On va passer la même question pour le deuxième exercice. Complète avec A. Donc ici, nous avons A, avoir. AS, avoir. A, préposition. Donc, لا اتي إذا هنايا عندنا ال وعندنا لو بارتيسيب باسي participe ديال passé لوكسيليير اتر. دونك il n'a هنايا pas با شتي هنايا aimé لو بارتيسيب باسي بعيد ولكن كاينه حتى هذه كتبين لنا بان خص نديرو ا سون sans زاكس accent. لوكسيليير افوار. Il continuait. Le verbe à l'infinitif Voilà. à accent. Voilà, puisque c'est un verbe à l'infinitif, donc à accent. Accent. Tu as Tu as AS, puisqu'un tu. شنو هي l'indication هي tu. Tu. À la L'indication grippe. هنا جوج لي زانديكاسيون هذا il remplace elle وهذا c'est un non suivi donc جوج كيفرضوا علينا اننا نديرو a Accent. non ma soeur non هنايا ألا وهنايا ما ماسور سور. كتعبر اذا هنا شنو غادي نديرو هنا وقعوا جوج ديال شنو غادي نديرو نو ماشي نديروهم بجوج ما سور على غريب دونك هنايا عندنا حنا شنو قلنا في قبيله قلنا فاش يكون عندنا او نو ارتيكلي بحال هذا خصنا نديرو اكسون ولكن شنو اللي يخلينا هنا ما نديروش اكسون ماسور حيت عندنا لو فيرب ما كاينش خاصنا وهذا نديرو الى رومبلاس ال اذا هنايا في هذه الحاله عندنا سون زاكس هنا وقعوا جوج ديال الحالات متضادين شكون اللي غلبت الحاله ديال ان صافي هنايا ديما الا كان لو فيرب كنفكروا في اكسون الا ما كانش هنايا كاين لو فيرب ها انت شوف بوتي لو دوموندي ا مي بارون شنو نديرو نديرو اكسون أكسون، حيت بحال عندنا هنا لو لي فيرب. زارتيكل شتي وعندنا لو لو فيرب؟ فيرب ما يمكنش فيرب يتبع فيرب يلا نصرف جوج لي فيرب مصرفين في هذه الحاله لا دونك هنايا خصنا نديرو اكس اون نيزيتي ا بارتير فيرب على بارتي فوالا انفينيتيف هنايا اون تابعها لو فيرب نتاعها دونك ما يمكنش نصرفوا هذا ونصرفوا هذا وي. واضحه اذا on passe à l'exercice suivant. Remplacer les pointillés par C. Donc ici nous allons remplacer سي par و C. C c'est un démonstratif ou C c'est un possessif. Ça va? وي. دونك في هذا ليكزيرسيس كيفاش انا نفرق بين هاد السي وهاد السي دونك بالنسبه لهاد سي سي ان برونون ديمونستراتيف ديمونستراتيف اذا هو لو بلوريال ديال سو ديال سو وسات. سيت و سيت وسيت هكا هذا سي لو بلوريال ديال من ديال سو سا و ديال سون سون وديال سا وقتاش كنقدروا نستعملوا هذا غالب الاحيان حنا ماشي دائما غالب. ولكن في غالب الاحيان غير كيكون بطبيعه الحال خصنا نفهموا المعنى لو سونس خصنا نشوفوا لو سونس ديال لا فراز واش هي عندها فيها واحد الاشاره ولا غائب. كتهضر على غائب هادي اذا فيها كانت كتهضر على اشاره كنستعملوا سي هادو بطبيعه الحال كلهم كيسبقوا البلوريال كلهم كيجي موراهم ان نون بلوريال الا كانت معنى في المعنى ان هذه الا كان معنى بان شي واحد كيشير شي حاجه هنا كنستعملوا سي ديمونستراتيف الا كانت شي حاجه غائبه كنهضروا على شي حد اون بليس دو سا هذه غالبا كتكون في لو ديبي دو لا فراز ديبي غالبا ما كنقولش دائما غالبا عاوتاني هذه كتكون ابري لو فيرب ابري لو فيرب غالبا اذا هنا باش حنا كنكبروا الحظوظ اننا ما نغلطوش ونفرقوا بيناتهم اذا عندنا المعنى نراقبوا المعنى ونراقبوا او ديبي ولا لا فان ديال لا فراز اوكي يلا on va commencer pour répondre à la question اذا هنا عندنا بدايه غادي نديرو بيان سي. سور هنايا ونزيدو نشوفوا المعنى هانت سي. سي فاغ اون بيان 3 متر دو هو دونك هنا كتبان واحد الاشاره شي واحد كيقول هاد سي متر صافي سي ديرو فاغ سي اذا هنا سي. سي او اس اذا كاينه ان ديمونستراسيون elle mit un doigt sur دونك هنا لاحظ لو فيرب اذا هنا كنهضروا على شي حد اذا شي كنهضروا غائب. على غائب اذا هنا نديرو غادي تكون اس. اس او اس مينيسكول الحق حيت ما حناش في الديبي د لا فراز ولكن سي با غراف صافي ال elle rangea اذا ها لو فيرب
وي اذا هنا بطبيعه الحال شنو غادي تكون غادي تكون اس سي كرايون. اذا كنهضروا على لي كرايون. كرايون ديال شي واحد كيرونجي كيجمع لي كرايون في لا كارطابل. يعني اصلا كاين ال كتعبر على الغائب. غائب. اذا اس او اس. اس As-tu vu troupeau اتي d'éléphants? في انت هذا كيعبر على الاشاره. As-tu vu؟ دونك شي واحد سي. كيقول له واش شتي، كيقول له واش كيشير شتي. كيشير. اذا في هذه الحاله واخا لو فيرب جاي في البدايه ولا السوجي اتسيتيرا، ولكن هنا كاينه واحد شتي. الاشاره. اذا سي او اس. صوفي فويلا. سي كنهضروا على صوفي. اذا إذا فويلا هي- اذا هنايا هي. اس. هي اس. بيان سور اس. كنهضروا على لي بوش نتاعها. سي بوش à la recherche des ابغوس et brossa soigneusement عاوتاني سي شوفو. سي اذا شوفو. انا ميم شوز كنهضروا على لي شوفو سي نتاعها. شوفو. دونك اس او اس. les plumes de ces oiseaux. دونك les plumes de ces. اذا هنا اشاره. اشاره مع سون سي. ها لو فيرب عاد جاي. واه. اذا هذه راه جايه في البدايه. اوكي اذا سي. سي اس une lueur s'alluma dans ses. اذا هنايا دونك هنايا d'accord c'est pas grave. donc une lueur s'alluma dans ses petits yeux noirs. دون سي بيتي. اذا هنايا لو فيرب راه سابق. هذا من بين لي زانديكاسيون، زائد اننا كنهضروا على الغائب. الغائب دونك نديرو اس. اس. je voudrais un de ces bonbons. ان دو سي بون. جو فودغي. اذا هنايا واخا كاين هنايا لو فيرب، ولكن هنا كنهضروا على اشاره. اشاره. دونك سي او اس. هنايا جوجهم سي سي. صافي واضحه. لان كنبداو بسي ما غالبا. يمكنش هنا يكون الغائب. غالبا دابا حنا دائما خصنا نشوفوا المعنى، ولكن غالبا هادو هما اللي لان. donc on passe à la page suivante. Voilà ici. Donc le quatrième exercice, je complète avec C ou C. Ici, quand est-ce qu'on écrit C et quand est-ce qu'on écrit C. Donc ça c'est bien sûr S هذه سي هنا كتبين لنا بان كاين واحد لو فيرب برونومينال. اذا هنا غالبا لو فيرب ماشي حتى فيرب بارتيسيب باسي. بارتيسيب باسي. ولي فيرب اللي كيتكونجيغاو مع من مع ات. مع ات. صافي. اذا غالبا هنا الاخرى بليس ان نو. صافي. هادو سي تري سامبل باش نديفيرونسيو بيناتهم، ماشي بحال الاخرين بجوج شويه كاين شويه ديال كاين شويه ديال الغموض شي مرات. صافي. اذا كيس كون فا دير ici le canard s'est baigné. donc ça c'est سي quoi. بينيي. سي لو بارتيسيب باسي. اذا هنا عندنا بارتيسيب باسي، هنا عندنا ان نو، هنا عندنا بارتيسيب باسي، هنا ان ان غرو سولمون هادي غير دونك ان غرو ريم، هنا دو لا تريش. طونتور اتسيتيرا، وهنايا دو لا تريش. اذا هادو هما لي سويفي ديالها. اذا كيس كون فا écrire. On va écrire هنا S اس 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 تي. هنا سي voilà c'est سي اس تي. le Le docteur doc- s'est c'est approché. S. S. اس تي. هنايا عندنا لو نون سي. voilà هنايا طونتور هنايا عندنا donc c'est سي. هنا عندنا سي. voilà. Voilà, on va passer à l'exercice suivant. Je complète avec et. هذا اي سي كوا هذا اي هذه كتعني واو العطف. اذا هنايا باش نكونوا كنعطفوا بين جوج كلمات ولا جوج جمل شي مرات. جوج هذه او اس
c'est l'auxiliaire être à la deuxième personne du du singulier. singulier وهذه هذه l'auxiliaire être à la troisième personne وهذه c'est l'auxiliaire c'est avoir à la première personne du singulier. Donc on va commencer l'autre. Donc mon avion téléguidé a cassé. Donc ici, est cassé et on dirait EST. hein? Ah, est cassé, pardon. Ah, est cassé, voilà. Donc est. Est cassé, c'est un verbe qui se conjugue avec être. La porte de la cave est fermée. Est fermée. EST. Donc est, puisque le verbe fermer se conjugue avec être. Tu puisque tu es donc es. Gourmand. Donc tu es gourmand et tu aimes les gâteaux. Donc voilà. عطف ديال جوج les gâteaux et les bonbons. عطف ديال جوج كلمات. L'hiver vient avec ses nuits et ses guerriers. Donc عطف. Mets-toi là et aide-moi. Donc شنو غيكون؟ عطف. G-A-I. Voilà. Un exercice. Voilà l'exercice suivant, c'est l'exercice 6. Donc, qu'est-ce que nous avons ici? Nous avons les 4 C. Maintenant, nous avons déjà شفناهم deux par deux. D'abord, نشوفوهم بأربعة. D'accord? Nous avons déjà parlé. Et qu'est-ce qu'on va écrire ici? Sûrement. C'est sûrement, c'est... يمكنش تكون هنا اس اس. Non, حيت ما كاينش participe passé. Donc هنايا غتكون سي اس. C'est sûrement ses parents. Ses parents. Puisque هنايا عندنا غائب donc هنا اس اس. Ses parents ils se rendent tellement. Et ton nom. C'est étonnant. C'est la même chose. C'est étonnant. c'est étonnant. هنا علاش ما درناش دابا عندنا هنا في هذا الاول فاش كتكون في الاول عندنا جوج احتمالات. عندنا يا هادي يا هادي وبما ان عندنا ما كاينش ان نون دونك كنستعملوا هذا فاش كيكون فيرب كنستعملوا هذا. سي étonnant comme ces montagnes. دونك هنا شنو عندنا سي هنا اشاره اشاره شي واحد كيهضر كيقول هذا الشيء بحال لي مونطاني. هنايا سي pour c'est pour se consacre à ses enfants. C'est pour EST. ما كاينش نو هنا بين باش تفرق بين هذه وهذه. هنا ما كاينش نو. هنا فاش كيكون لو نو بلوغيال كنديروا هذه. ولكن ملي ما كيكونش ان نون بلوغيال وكيكون فيرب ولا حاجه اخرى ولا ادجيكتيف ولا ادفيرب كنديروا هذه. دونك هنايا بور سو كونساكري ا سي زونفون. دونك هنا غائب اس. اذا عندنا كنهضروا على لي زونفون في الغائب. هنا عندنا بارتيسيباسيون ابن اس اس تي. il travaille on apprenant ces nouvelles. Donc هنا اشاره. c'est il sait عندنا بارتيسيباسيون اس اس تي. réussir ses examens. يعني هنا اس اس وي ses examens غائب. c'est le plus CEST. C'est le plus important pour lui. Après c'est CES. CES. jamais. Voilà, هو في البداية ما كاينش لو فيرب. لو بيزون هنا عندنا بارتيسيباسيون SEST. Dans ses champs. هذه إشارة. Dans ses champs. Je crois que c'est important. هنا adjectif. Oui. Adjectif إذن SEST. بحال c'est sûrement. C'est étonnant. فاش كتكون عندنا adjectif ديما SEST. d'exprimer ses sentiments. Ses sentiments donc SES. Ses sentiments SES. oui. هنايا باردون غلطنا. هنا اس حيت قلت لك فاش كيكون لو فيرب هنا فيرب ومن بعد جايه سي كتكون غالبا غائب بحال هذه. important d'exprimer ses sentiments. هنايا
Il Et sait. c'est toujours Et je شوف mène البارتيسيب le باسي participe وقت جاي اذا اس اس SST. تي هادو خباو البارتيسيب باسي افيك سي كاماراد سي ديروا كاماراد. اس ولا سي S. علاش لان جايين غائب. كنهضروا على الغائب الغائب. دزنا Avec ومشينا في الفيرب من بعد يعني فاش داك هانت غنعطيك واحد الفكره مهمه هاد اس غالبا كتكون كتكون في الجروب فيربال هاد اس هاد لان كتكون كتهضر غالبا على غائب هاد سي هادي كتكون في الجروب Verbal. غالبا نومينال لا Non, le هادي groupe في الجروب nominal, نومينال si. هادي صافي دابا راك كتفرق بين لو جروب فيربال Oui. و لو جروب نومينال. Donc on passe à l'exercice 7. Et le dernier exercice, on va utiliser Ou A. ou bien A, ou bien A. Donc, A là. A là. A la continue. A Donc, est A un accent. A préposition Voilà. de À la cantine, nous avons mangé du poulet et des Ouais. Et donc, on a ET. ET. Pour mon anniversaire, on met effort. effort. إذن EST. EST, oui. puisqu'عندنا هنايا عندنا O Oui. وما يمكنش نديرو او ا اون ما افور Oui. Mais on dirait. باردون هنايا اما نديرو او اس تي ولا نديرو او ا اذا هنايا هنا باردون يمكن نديرو او تي يمكن نديرو ا ولكن نديرو ا علاش لان اوفير سو كونجوغ افيك افوار M'a دونك اون ما اوفير اون اونتري A1. A1. A accent. دونك هنا ا اكسون ا ان كونسير Et un beau. et en beau donc ET, voilà. Mon cousin est plus grand, plus grand, adjectif. هنا هنا كاين وصف إذن EST. Que moi. Il est déjà. Hein? Il a déjà. Il a déjà 10 ans. Ouais, عنده. Il a إذن déjà. هنا كنقولوا فاش كنهضروا على العمر كنقولوا il a déjà عنده 10 ans et demi. et demi. et demi يعني عن 10 سنين ونص. 10 سنين ونص. Je mange de De tout. tout. كناكل كل شيء. À part. À part. إذن هنا à part à À accent. part le le chou-fleur et les les épinards ما épinards. كناكلش لي شوفلور et les épinards دونك هنا عطف Mon oncle et ma tante tante. إذن عطف Été. هتي mon emmène avec ceux À Paris, à إذن accent. هنايا عندنا À مدينة Pâques. à Pâques donc هنايا nous irons à la À Tour la Eiffel Tour- à à accent Et et faire. au musée et au غادي musée, نمشي لا oui. Tour Eiffel ونمشي Et au للموزي musée. Et au musée. du Louvre Il est. s'il est Il est ouvert ouvert. il est ouvert هنا EST Paris est une grande كاين وصف EST كان وصف نعم. une grande Ville. ville Et il y a et il y a ET. ET Il حيت y a عطف il y a هنايا حيت عندنا الاخر Y tant de choses à voir هنا verbe à l'infinitif donc à accent Avoir. Accent. C'est EST. C'est bien. Nous dormirons à à l'hôtel l'hôtel. à Accent. à côté À côté. à accent À côté. d'accord Il y a. à son à son accent accent. quelque chose à faire verbe à l'infinitif à accent même grande le temps le temps est le gris temps est هنا كاين gris. وصف ديال adjectif EST. Gris. Et plusieurs. ET. pluvieux هنا عندنا عطف عطف. بين جوج ديال les adjectifs J'aurai j'aurai tant tant de de choses. choses verbe à l'infinitif Et donc à accent. à mes À mes camarades. À camarades accent. et Au maître. en maître. Et voilà, c'est la fin de cette séance concernant l'orthographe des exercices de la langue française de la 5e année primaire.